ٻين جي ڪري توهان پاڻ کي ڏاڍو ٿڪايو آهي. ڪڏهن ڪڏهن دنيا جهان جا مسئلا پاسي تي ڪري انسان پنهنجي جيء ۽ جان جي لاء به سوچي. پنهنجي لاء ته هر ڪو جيئندو آ، پر اصل ۾ انسان اهو هوندو آ، جيڪو ٻين ڪارڻ جيئي. مان توهان کي ائين نٿي چوان ته توهان ٻين جا مسئلا حل ڪرڻ ڇڏي ڏيو. ڳوٺ وارن جي لاء ڀلائيء جا ڪم ڪندا رهو، پر ان سان گڏوگڏ پنهنجي صحت جو به خيال ڪيو نه. منهنجو خيال رکڻ واري تون جو آهين، پوء مان پنهنجي صحت جي باري ۾ ڇا سوچان؟ ٺيڪ آ، مان توهان جو خيال رکندس، پر هاڻي توهان ڪمال جي باري ۾ سوچو. کڻي جو هو هن وقت آزاد خيال جو مالڪ آهي، پر ان کي پابند توهان بڻائي سگهو ٿا. پسند جي شاديء جي چڪر ۾ وري ڪو ٻيو مسئلو نه ڪري. اها پريشاني ته مون کي به آهي. پر رخسار بيگم ڇا ڪجي؟ جڏهن به هن سان شاديء جي باري ۾ ڳالهايان ٿو ته نٽائي ٿو وڃي. مان ڇا ڪريان؟ اڄ مان ڪمال سان ڳالهايان ٿي ۽ هن کان پڇان ٿي. جيڪڏهن هو پنهنجي پسند نه ٿو ٻڌائي نه، پوء اسان ٻئي پنهنجي پسند تي هن جي شادي ڪرائينداسين. رخسار بيگم، ڪمال کي تون راضي ڪر، ان جو رشتو مان پاڻ گهرندس. سلام هلار خان. وعليڪم السلام ويهو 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 ڳالهه ته ٻڌ هيبت هي لاهوتي توکي ڪٿان هٿ آيو؟ بس اصغر کي ڇڏڻ ويس واپسي تي يار ملي ويو لاهوتي. هيبت اصغر کي ڪاڏي روانو ڪيو اٿئي؟ ڪم سان نڪري ويو آلار خان، ڪجهه ڏينهن نه ايندو. ڀلا مون کي خيروء جي ته خبر ڏي. گدڙ هٿيڪو آهي، صرف شينهن پنهنجي ڪوفائون ٻاهر نڪري. اڄ جو اڄ انهيء گدڙ جو شڪار ٿا ڪيون. انهيء گدڙ کي ڪيلي کڻي هت ٿا اچون. ان کان پوء اصل حقيقت جي خبر پئجي ويندي هيبت. آلار خان، انهيء شڪار تي مون کي به وتيون هلجوء. آلاوتي، توکي به وٺي هلنداسين. انهيء گدڙ کي ٽن طرفن کان گهيرو ڪنداسين. جيڪڏهن ٽن طرفن کان گهيرو نه ڪيوسين ته اهو گدڙ هٿ نه ايندو. ۽ جڏهن اهو گدڙ اسان جي مٺ ۾ آيو نه، پوء ته توکي خبر آهي لاهوتي، هالار جي سٽ. مڙس ٿڏي تي چٽ. لال تون لاجواب آهين سچ ڀيڻ تنهنجو ته ڪو مثال ئي ناهي. سچي؟ سچي ٿو چوان. سائين جيڪڏهن تون چاهين ٿي ته 4-5 لک هڪ ئي ڌڪ سان ملن ته پوء سڄو ڌيان ميران ڏي ڏي. ڪجهه اهڙيون تصويرون ڪڍي ميران جون پٺاڻيء ڏي واٽس اپ ڪر، جيئن رب نه ڏسي ته ان جا هونش ئي خطا ٿي وڃن ۽ رڙيون رانڀاٽ ڪري هتي اچي منهنجي پيرن ۾ ڪري. تون ڇا ٿو سمجهين ته اسان ان تصويرن جي وسيلي ميران کي بدنام ڪرڻ ۾ ڪامياب وينداسين؟ ڇا ربن انهن تصويرن جي ڪري ميران سان رشتو ختم ڪري ڇڏيندو؟ ربن ۽ راڻو پنهنجو پاڻ کي غيرتي پٽ سمجهندا آهن. جيڪو منهنجو اندازو آهي نه، ميران جي بدناميء کان پوء ڪڏهن به ميران کي قبول نه ڪندو ربن. ٺيڪ آهي منهنجا سائين، مان ته ميران کي 5 لکن جي ڪري گهٽو به ڏيئي سگهان ٿي. هي ڇا ٿي ڪري؟ مون کي گهٽو ڏيئي ماريندين ڇا؟ اوٺي وارن 5 لک باسيا آهن، پورا 5 لک. بس دعا ڪر هڪ چڪر ميرا ۽ ربن جو رشتو ٽوڙائڻ ۾ ڪامياب وڃان. پوء رڳو لقمان ميرا سان مڱڻو ڪري رشتو ڳنڍجي وڃي. پوء اوٺي جهڙي اٺ کي پنهنجي قدمن ۾ جهڪائڻ آسان ٿي ويندو. ڇو ته منهنجو نالو غلام آهي، غلام، ۽ غلام جيسيتائين گند نه ڪري مزو ئي نه اچي. ادا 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 جيڪو منهنجو اندازو آهي نه ته ربن وارا هاڻي شادي ڪرڻ ۾ دير ئي نه ڪندا. ترڙا آهن، پئسو ڪونه اٿن، باقي اهو اٿئي ته ڪاڄ وڏو ڪندا. ايسيتائين جيستائين فصل نٿا کڻن نه. ايستائين شادي به ڪونه ڪندا. توهان ربن جي شاديء جي لاء ڇو پريشان ٿيا آهيو؟ جڏهن به هوء ڪري، ان جي مرضي. ڀاڄائي، اسان ان جي ڪري پريشان آهيون ته ادا وڏي چيو آ ته ربن وارن کي ڏاج ٺاهوڪو ڏيڻو پوندو، ان جي ڪري. اسان کي هٿ پير ته هڻڻا پوندا نه. اها ته مون کي به خبر آهي جيڪو توهان هن کي ڏاج ڏيندو. جڏهن خبر ئي اٿئي ته پوء وڃ. باقي وچ ۾ ٽپو ڏيڻ جي ڪهڙي ضرورت آهي. مان بس ايترو ئي چوندس ته ٻين جي گهرن مٿان توهان ٽانڊا ٿا رکو نه ته ڪٿي پنهنجو گهر نه جلائي ويهو. ڀاڄائي کي ادا وڏي ڳڻتي وارائي وئي آ. قربان ڀاڄائي کي ڪا به ڳڻتي ڪونهي ڪا. ڀاڄائي کي مڙئي اسان کي چوڳو ڏيڻ ۾ مزو ايندو آ. مان حق سچ ٿي چوان پر منهنجو ڳالهائڻ توهان کي وڻندو ئي ڪونهي. جڏهن تنهنجو ڳالهائڻ وڻندو ئي ناهي ته پوء ڳالهائيندي نه ڪر. جيڪڏهن مان توهان کي برو ڀلو چوان ٿي ته توهان کي چڙ ڇو ٿي وٺي؟ اسان پنهنجو برو ڀلو سوچي سگهون ٿا. تون هروڀرو وڏڙي ٿيڻ جي ڪوشش نه ڪر ته ائين مڻڪو نه ڀڃي وجهانء. ڀاڄائي، جيستائين توکي دڙڪا نه ملن نه، تيستائين تنهنجي ماني هضم ناهي ٿيندي، ها نه؟ مون ماٺ ڪئي. جڏهن اهو ڏينهن آيو نه، پوء مان توهان کي ٻڌائيندس. پوء ئي توهان مڃيندؤ ته مان صحيح هيس. پر منهنجي ڳالهين تي توهان ڪن ئي نه ڏنو. الله ڪندو اهڙو وقت ئي نه ايندو جو اسان توکان صلاح وٺنداسين ۽ پنهنجا جيڪي فلسفا اٿئي نه اهي پاڻ تائين رکندي ڪر. باقي جيڪڏهن بد دعائون ڏئي اسان جون پاڙون پٽين نه پوء اها الڳ ڳالهه آهي. ان ۾ ڪو شڪ به نه سمجهه. ادا او ادا اچو ماني کائو. ها ها اچون ٿا. ها ها هو ڏسي ٿو نه رمون ڏس ڪيئن ڇوڪرين ۾ اصل ٻلي جي اکيون وجهي بيٺو آ. پوء ڀلا ڏيون ته ملڻي. تنهنجي مرضي. ڀلي ملڻي ڏيون پر عقل ٺپ ڪونه سکندوئي. جائي. قرآن. او رمو بيهه بيهه هتي بيهه. بابا دير پئي ٿئي. ڪاڏي دير ٿي ٿئي توکي ها؟ بي حوالا ها؟ ڇوڪريون بيٺيون هونديون توکي دير ڪونه پئي ٿئي اسان آيا آهيون ته توکي دير ٿي ٿئي ها؟ ربن منهنجون ڀينريون آهن بابا. ها ها اسان کي ڏسي تنهنجون ڀينرون آهن ها نه؟ ميرا ميرا فلم شروع ٿي وئي آ موبائل ڪٿي آ تنهنجي؟ اڙي موبائل مان هيڏي ماني ۾ رکي. جلدي جلدي ڀرائي شروع ڪر جلدي ڪر جلدي. جي ها ته جيئن هينئر فلم شروع ٿي چڪي آهي ۽ هينئر ٿي رهيو آهي جهيڙو هيرو ڪٽي رهيو آهي گنڊي کي ۽ هي گنڊي کي رڳو زوردار چماٽ ۽ هن سان گڏ وري هاڻي گنڊي جون اچي رهيون آهن رڙيون. هو هو ڏسو ڏسو. ڏيو ڀلا حال رڪارڊنگ پوري ٿي وئي؟ ها پوري ٿي وئي ۽ گنڊو به ڀڄي ويو. اوڌي گهڙي کن ڪٽ نه ڪرين اڃا مان گوشو مس پيو آڻانس. ادا ڪٽ نه ڪيون ها ته هو هلڻ جهڙو ئي نه رهي ها، پوء هن کي کڻي ڪلهي تي ڪير گهر پهچائي ها؟ هودي، يدو ربن صفا پاڏو لڳو پيو آهي، ڪلهو ڏيس ها نه؟ اڙي اڙي ٻڌ ٻڌ، جيڪڏهن مان پاڏو لڳو پيو آهيان نه، تون به ته رڇ لڳو پيو آهين. قرآن. سرڪار خيرو مليو هو ۽ چئي پيو ته هالار وارن جو مون مٿان شڪ آ. ۽ هيبت لڳاتار منهنجي جاچوسي پيو ڪري. چئي ڇڏ خيرو کي، جيڪڏهن هو هالار وارن جي رخ به چڙهي ته پنهنجي وات کي بند رکي. جيڪڏهن هن وات کوليو، هو هن کي زنده ڇڏي ڏيندا، پر منهنجي قهر کان هن کي ڪير بچائي نٿو سگهي. خيرو آهي ته ڏکيو مل. هڪ ته هٿ ڪونه ايندو، پر جيڪڏهن هٿ اچي به ويو ته وات ڪونه کوليندو. رهزن! تون هينئر ئي وڃ ۽ چئي ڇڏ خيرو کي، جيڪڏهن تنهنجي مٿان بلڊوزر چاڙهن نه ته به تون پنهنجي ٻڻڪ ئي ٻاهر نه ڪڍجانء. بي فڪر رهو سرڪار، ائين ئي ٿيندو. ڪن کولي ٻڌي ڇڏ رهزن، جيڪڏهن هي مسئلو خيرو جي ڪري ٻيهر کڙو ٿيو ته پوء خيرو سان گڏ تنهنجي قبر به کوٽڻي پوندي، ڇو ته ڪمال خان اهو ڪاريگر آهي، جيڪو ڪڏهن پنهنجو وير ناهي ڇڏيندو. متو ٿو اچي. ڪمال خان، اڄڪلهه تنهنجي همراهن جي چرپر وڌي ڪونه وئي آ؟ نه ادا سائين، اهڙي ڪا به ڳالهه ڪونهي ڪا. هي ته روز جو معمول آهي. ڏس ڪمال خان، جيڪڏهن اسان پاڻ غلطيون ڪنداسين ته ٻين کي غلطين جي سزا ڏئي ڪونه سگهنداسين. چڱي ٿيڻ جي ناتي سڀ کان پهريان اسان کي پاڻ کي سڌرڻو پوندو. ادا سائين انسان غلطين جو گهر آهي پر هاڻي منهنجي ڪوشش اها رهندي. ته منهنجي طرف کان توهان کي ڪا به شڪايت جو موقعو نه ملي. ها باقي ڪير مون سان دشمني نڀائڻ لاء ڪوڙا الزام هڻن ٿا، اها الڳ ڳالهه آهي. ڪمال خان، انهي ڳالهه کان تون بي فڪر رهه، ڇو ته مان ماڻهن جو ڌنار آهيان. ڪوڙ ۽ سچ کي پرکڻ مون کي چڱي طرح ايندو آهي. خود نه رات سوچان پئي توسان هڪڙي صلاح ڪيان. پر ٻار ويٺا هئا نه، توسان ڳالهائي ڪانه سگهيس. هاڻي مون کي اڳ ۾ ئي ٿئي ٿي دير. جي نه وڏيري کي خبر پئي ته زمينن تي ڪمدار خودن چڪر هڻي ئي ڪونه ٿو، سڄو ڏينهن گهر ۾ پيو آ نه، ته پوء مون کي ڪمداريء مان ڪڍي ڇڏيندو. هاء هاء، ڪمداري ٿي وڃي. ڇو ڪمداري ويندي؟ هاڻي مون وٽ پنج منٽ ويهڻ سان تنهنجي ڪمداري وئي نه. ويٺي آهيان، آئون پاڻهي توکي ڪمداري وٺرائي ڏيندس. مون وٽ ڪمداري رهي نه رهي، تون پنهنجي مقصد جي ڳالهه ڪر. آئون اهو پئي چوان، رئيس وڏي جي مرڻ کان پوء رئيس غفار کي ۽ رخسار کي ويچارن کي اولاد ته ٿي ئي ڪانه، ها؟ هاڻي انهن کان پوء ملڪيت جو وارث ڪير ٿيندو؟ خبر اٿئي نه، اهو ڪمال خان. هاڻي ڪهڙي نئين ڳالهه ڪيئي؟ يقينن هو ننڍو ڀاء آ ڪمال خان. غفار خان کان پوء سڄي ملڪيت جو مالڪ اهو ئي بڻبو. ڇا تون ۽ مان بڻباسين ڇا؟ انهي سڄي ملڪيت جا وارث اسين ٿي سگهون ٿا. جيڪڏهن تون ٿورو دماغ تي زور ڏين ۽ عقل کان ڪم وٺين نه، اها ملڪيت اسان کان پري ڪانهي. اهو ڪيئن ڀلا؟ اهو ائين ته اسان جي ڇوڪري شاني ڪنهن کان گهٽ ناهي ۽ انهي جو رشتو جيڪڏهن انهي ڪمال خان سان ٿي وڃي ته پوء ڇا ٿو ڀانئين؟ هاڻي ٻڌ ٻائي، هڪ ته اهو رشتو ٿيندو ڪونه، پر جي ٿي به ويو نه ته هن رخسار ۽ رئيس غفار خان کان اڳ ۾ پاڻ ٻئي پورا ٿي وينداسين. هاء هاء ڳالهيون ۽ ابتيون. ها مون ته اهو ڏٺو آهي ته وڏيرن جا جيڪي به ڪمدار آهن نه وڏا شرارتي وڏا شرارتي هوندا آهن پر تون ڪٿي ويو آهين ها عقل جي ذري به ڪانه اٿئي. تنهنجي دل ۾ جيڪي به کچڻي پچي ٿي نه اها کلي ڳالهه ڪر. اٿئي ڇا اندر ۾ ٻڌاء. ٻڌ خودن. هي جيڪو رئيس ڪمال آهي نه آزاد قسم جو ماڻهو اٿئي ها هي پنهنجي ڀاء غفار وانگر اهو ڊڄڻو ٻڄڻو ڪونهي هي پاڻ سڄي ڳوٺ تي حڪمراني ڪندو آ حڪمراني ها پر سدائين انهي غفار خان جي لت ڪمال خان جي ڳچي تي هوندي آهي. پر تون سوچ ڪمال خان اهو نه چاهيندو هوندو ته اها لت مون تان هٽي وڃي. ها اهو ته مان به ڏسان ٿو ته ڪمال خان پنهنجي ڀاء کان باغي ٿي چڪو آهي. صرف هن رئيس غفار خان جي خوف کان ڪڇي ڪونه ٿو. ان ڪري غفار خان جي عزت ڪندو پيو اچي. مان به اهو ئي ته چاهيان ٿي چريا ته تون ڪنهن به طريقي سان ڪمال کي راضي ڪر ته اسان جي ڇوڪريء جو رشتو وٺي. پر ان کان اڳ ۾ توکي مڙئي هن جي سلامي ڀرڻي پوندي. هن سان لهه وچڙ ۾ ايندو ڪر. ٻائي، وڏي ڪا سياڻي ٿي وئي آن تون به. بس هاڻي سمجهي ويس. ڪمال خان جا ڪن ڀريندس نه رئيس وڏي، جيڪو ڀاڻس اٿس غفار خان جي خلاف. ۽ انهي کان علاوه ڪمال خان جي خلاف وري غفار خان جا ڪن ڀر. جي ٻنهين ڀائرن ۾ ٿي پوي جهيڙو. پوء مزا ڏس، رڳو تون ۽ تون هوندين. تنهنجو حڪم هلندو، جيئن چوندين تيئن ٿيندو. بت ۾ سور ۽ بخار به آهي. مٿي کي چڪر به اچن پيا ۽ حويلي تي وڃڻ به لازمي آ. سڪينا، جيڪڏهن طبيعت صحيح نه ٿي ته حويلي تي وڃڻ جي ڪهڙي ضرورت آهي؟ رزق رب پاڪ جي ذات جو هوندو. تون آرام ڪر. ڳالهه روزيء جي ناهي علڻ. ڌيء ڪلثوم هتي هوندي هئي، مان نه ويندي هيم ته جيجان ان کي گهرائي وٺندي هئي. هاڻي ته اها به هتي ڪونهي. حويليء تي هاڻي ڪا به نوڪرياڻي ناهي. جيڪڏهن مان نه ويس ته جيجان هوش مان نڪري ويندي. ڪاوڙ ڪري ڇا ڪندي؟ وڌ ۾ وڌ توکي ڪم کان جواب ڏيندي نه. ڀلي ڏئي ڇڏي. پنهنجي جان کان وڌيڪ نوڪري ناهي. تون ماٺ ڪري گهر ۾ ويهه. مان وڃان ٿو دڪان تان گوريون وٺي ٿو اچان. تون کائي آرام ڪر. جي طبيعت ٺيڪ هجنئي ته شام جو وڃجئين. نه ته پاڻهي جيجا سائڻ ڪنهن نه ڪنهن ماسيء کان ڪم ڪرائي ڇڏيندي. نه هلڻ نه مون کي وڃڻو پوندو. ٿورو گهڻو ڪم ڪري اچان. جيڪڏهن نه ڪري سگهيم ته موڪل وٺي موٽي ايندس. مرضي جي مالڪ آهين. مان توکي ڇا ٿو چئي سگهان. سڪينا، سڪينا. ڇا ٿيو چاچا ڇا ٿيو؟ مالڪ سائين ڪرم ڪر، خير ڪرو يا مولا. غلام، غلام جلدي اچ ڏس چاچي کي ڇا ٿي ويو. چاچي، چاچي. امان، امان، کڻ کڻ پاڻي کڻ، پاڻي کڻ، پاڻي کڻ. جلدي کڻي آ پاڻي امان، وڃ. کڻ پاڻي کڻ جلدي ڪر. سڪينا، امان، سڪينا، امان، تون ڪهڙو پاڻي پياري. امان، امان، امان پاڻي پي، امان، امان، سڪينا پاڻي پي. بابا، امان جو مٿو ته سڄو باهه ٿو ٻري. لڳي ٿو ته بخار مٿي تي چڙهي ويو اٿس. تون امان سان ويهه ته مان ڊاڪٽر کي وٺي اچان. ايترا ملڪي سان پئسا ناهن بابا. بابا، تون ڇو ٿو گهٻرائين؟ مان ويٺو آهيان نه، تون امان جو خيال ڪر. راوي، تون امان جو خيال ڪر ته مان رڪشو ڪرائي اچان. ها جلدي وڃ رڪشا ڪرائي اچ، مان ويٺي آهيان چاچي. ها وڃان ٿو. چاچي، او چاچي. ڇا ڳالهه آ سهڻل سائين، اڄ ڪاوڙ ۾ صفا منهن سرخيء وانگر لال لڳو پيو اٿئي. صبح کان وٺي اها مائي نڀاڳي ڪم واري آئي ناهي. گهر جو سڄو ڪم ڪار رڪيو پيو آ. توهان ٻڌايو هاڻي اهو ڪم ڪار ڪير ڪندو گهر جو؟ مائي ڏي نياپو ڪيو اٿئي؟ گهر ۾ ڪير آهي جو مائيء ڏانهن نياپو موڪليان؟ ڪمال خان کي موڪليان يا توهان کي موڪليان؟ ان جو بندوبست به ڪيان ٿو ۽ تنهنجي لاء ڪنهن ٻي نوڪرياڻي جو بندوبست به ڪيان ٿو. ڪهڙو بندوبست ڪندي؟ گهر جي ڪم ڪار لاء مان توکي ننڍڙو ڇوڪرو رکي ٿو ڏيان. باقي نوڪرياڻيء لاء توهان پاڻ به جاچ ڪيو، مان به جاچ ڪيان ٿو. نوڪرياڻي ته رکڻي پوندي. مائي سڪينه اڪثر ڪري هاڻي بيمار ٿي رهي. ان ڪري نوڪرياڻيء لاء ڪمدار کي چئو ته هو پنهنجي ڇوڪريء کي موڪلي. رخسار بيگم، ڪمدار کي ته چوان ٿو، پر ان جي ڇوڪري ڪم تي اچي به ته سهي نه. سڄو ڏينهن ڇوڪري گهر ۾ واندي ويٺي آ. ڪمدار تي زور رک ته پنهنجي ڇوڪريء کي ڪم لاء هيڏي موڪلي. ۽ ها، هڪڙو ننڍڙو ڇوڪرو به ٻاهرئين ڪم لاء رکي ڏيو. رخسار بيگم، تون ڪاوڙ کي ٿورو گهٽ ڪر. سڀاڻي تائين ٻئي اچي ويندا. بابا، رڪشا اچي ويو آ بابا. پٽ، ماني کي سهارو ڏئي اٿار ته سهي بابا. اٿ، اٿ سڪينه. نه ابا نه، هلڻ جي ضرورت ناهي، هاڻي مان ٺيڪ آهيان. امان، ڇا ٿيو آهي؟ خير آ امان خير آ، تون پريشان نه ٿي. بس بخار آيو، ٿورو چڪر اچي ويو، هاڻي مان ٺيڪ آهيان، بس ٿورو مٿي ۾ سور. چاچي، ڊاڪٽر کي ڏيکارڻ لازمي آهي. امان، مان رڪشو به ڪرائي آيو آهيان ۽ ٻيو ته پئسا به آهن مون کي. اٿ چاچي اٿ، هل ڏيکاري ٿا اچون نه ڊاڪٽر کي. سڪينه، ضد ڇو ٿي ڪرين؟ چون ٿا ته ڊاڪٽر وٽ هل ته وڃ ڊاڪٽر وٽ، ان کي طبيعت جو ٻڌاء، ٺيڪ ٿي ويندينء. مان پئسا ڪري ٿي اچان. ڀيڻ، پئسن جي ضرورت ناهي، آهن مان وٽ پئسا. لالي، تون جلدي ڪر، امان کي سهارو ڏي ته هلون. اٿ چاچي، مان ۽ غلام توسان گڏ آهيون. ٺيڪ آ ابا، مان هلان ٿي. الله سائين توهان کي آباد رکندو. مان به هلان ٿي. ميرا ڀيڻ، تون بابا جو خيال ڪر. لالي ۽ مان ڊاڪٽر کي ڏيکارڻ ٿا اچون امان کي. اچو امان. ها بابا. غلام بابا. ڊاڪٽر کي سڄي حقيقت ٻڌائجي پٽ. ها بابا ها پريشان نه ٿيو. آرام سان آهستي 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 پٽ. اچو لالي آ جلدي آ جلدي آ. آهستي آهستي. يا الله توکي معاف. توکي معاف. امان گهٻرائي نه ماني ماني جلدي ٺيڪ ٿي ويندي پٽ. ڪمدار اچي پيو، پير ڊاهڻا پوندا، نه ته هي ڳاڙهي هڻي هڻي مٿي ۾ سور وجهي ڇڏيندو. ڪمدار جي ڳاڙهي اها به گهڻي پوندي. نه ٿيو گهر تائين ڪڍ ايندو پاڻ. اهو ڇڏيو هيء ڇتي ڪوري واري اها ڊريگهه توهان جي کٽي ئي ڪونه ٿي. ڪجهه ڪم به ڪندا ڪيو. اهڙي ڪا به ڳالهه ناهي ڪمدار. اڙي ٻڌو، رئيس وڏو زمين تي آيو هو يا ڪونه؟ اسان ته رئيس وڏي کي ناهي ڏٺو. ڀلا رئيس ننڍو ڪمال خان؟ ڪمدار، رئيسن جي خبر توهان کي هوندي، اسان غريبن کي ڪهڙي خبر. نڀاڳا، مان ٻاهر ويل هوس، تڏهن ٿو پڇانء. ٻاهر ڪاڏي ويو هئين؟ رئيس جي ڪم سان ويو هوس. رئيس جو ڪهڙو ڪم هيو؟ هاڻي سائين توهان هو سڀ ٺاهوڪا، توهان کي سڀ ڪجهه ٻڌايان ته رئيس مون کي ڇو گهرايو هو. نڀاڳو، ڪم ڪيو پنهنجو. ڇو گهرايو هئين؟ ڪاڏي وئين هئين؟ اهڙي لٺ هڻندومانء جو ڪم وٺين ڪم. ادا لقمان توکي ڇا ٿو لڳي بچندي؟ قربان مون کي لڳي ٿو ته ڪو نه بچندي. ڪنهن جو سر کڻڻ جي لاء وري پويان پيا هو. ادا وڏا، مون واري سس کي غلام اسپتال کڻائي ويو آ. قربان اها ڳالهه پيو ڪري ته بچندي يا ڪونه. جيڪڏهن هو پاڻ ئي پوري ٿي وڃي ٿي ته علڻ کي غلام پاڻ ئي پورو ڪري ڇڏيندو. ادا، جيڪڏهن غلام ائين ڪري ٿو نه، هي جيڪو ربن آ نه، ميران کان آڱر چوپي. پنجن لکن جي ڇوري کي لالچ ڏني آ. توهان ڇا ٿا سمجهو ته پيء کي ڇڏي ڏيندو؟ پوليس جو ٿورو خوف اٿس، نه ته گهڻا ڏينهن اڳ ۾ انهن کي پورو ڪري ڇڏي ها. سمجهان ٿو ته غلام جيڪو آ نه، ماء کي بخار جي سوئيء جي بدران زهر جي سوئي نه هڻائي ڇڏي. اٿئي اهڙو ڪمينو، ماء کي ماري وجهندو ۽ پيء جي نڙي مٿان لت رکندو. پنجن لکن لاء اڳ ۾ رستو ڪندو پنهنجو صاف، پوء ڏيندو ربن وارن کي جواب. ادا وڏا، مان به ته اهو ئي ٿو چاهيان ته ائين ئي ڪري. الله خير ڪري الائي ڇا ٿيو آ امان. امان، پنڌ پري ته ڪونهي، وڃي ڪري ڏسي اچ يا هيئن ڪر فون ڪري ڇوڪري ميرا کان پڇي وٺ. امان مان فون ڪئي آهي، ميرا کڻي ئي نٿي. پوء گهران وڃي جاچ ڪري اچ نه. ها بابا، مان اچان ٿي ٿي. خير ته آهي ڌيء، ڪيڏانهن پئي وڃين؟ ادا، ميرا وارن جي گهر ٿي وڃان، الائي چاچي جي طبيعت صحيح ناهي. ادا غلام انهي کي کڻي ويو آهي اسپتال ۾. مان ميرا وٽ وڃي جاچ ڪري اچان. ادي، تون وڃين پئي ٿي ته اڳي گهوٽ ويهي ته ڇا ٿو ڪري؟ واهه! گهوٽ جي پيرن کي سائين اصل ميندي لڳي پئي آ، ميندي، تڏهن ته کٽ تان لهي ئي ڪونه ٿو. منهنجي پيرن کي ميندي ڪانهي لڳل، پر هو رڪشي تي ويا آهن، ڇا مان هنن جي پويان گڏهه گاڏي تي وڃان؟ ابا، جيڪڏهن ٻاهر نڪري وڃين ها، ڪنهن کي منٿ ميڙ ڪرين ها ته توکي موٽر سائيڪل تي نه وٺي وڃن ها. ابا، هن جي پاران چري ڪير؟ مان کڻي نه ويس، توهان آيا آهيو نه، پوء توهان وڃو، توهان کي ڪنهن روڪيو آهي؟ ادي، تون جلدي وڃي ميران کان جاچ ڪري اچ. جيڪڏهن واپس موٽي آيا آهن ته ٺيڪ آ، جيڪڏهن نه ته تون موٽي اچي اسان کي ٻڌاء ته مان ۽ ادو راڻو موٽر سائيڪل تي نڪري ٿا وڃون. ٺيڪ آ ادا، جاچ ڪري ٿي اچان. ها وڃ، وڃڻ جي ڪر، جلدي موٽي اچجان، مان به هٿ منهن ڌوئي وٺان ڀلا. ٿئي ته وٺندا، اچان ٿي مان. هلندي ڀلا پوء فلم مان ڏسان. بابا، ڪينچي مون کي ڏي، مان ته تنهنجا شهپر اڄ سيٽ ڪيان. ها ته به شهپر سيٽ ڪيان. اي بابي منهن ۾ منهن ٺاهيو اٿس بابي جو ايندڙ. ادا ڇڏ بابا کي، هي پاڻهي ئي تيار ٿي وٺندو، تون هل. هٿ منهن ڌوئي وٺ ته نڪرون. ودا، جي، اي شينهن جا منهن ته مينهن ڌوئيندا آهن نه. جائي. قرآن. هل ڀلا ٺيڪ آ، ادي اچي ته پوء نڪرون ٿا، جيڪڏهن منهن ڪونه ڌوتوسين ته شهر مان تڙي توڙي ڪڍندا. نه نه. ها. سوپ سيريل زهر.